عليكم، معكم مراد قسطنطيني. على ما اظن عجبكم la vidéo هذاك اللي شفتوه دوك النهارات، وكاينين des amis قالوا لي خويا مراد راهو فيديو من نوع الرفيع، وهذا هو البارفا تاعنا والتاريخ واحد ما يقدر يمحيه. وقالوا لي زيد دير لنا فيديو ال verdront، راني صورت لكم فيديو انتاج ال verdront داخل الكاجا، وان شاء الله يعجبكم. واللي يشوف la vidéo هذا يدعي لنا وبارطاجيوه مع les amis، والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته. You.